چیکار نیه؟ هیچ، مو یخ شه ننم. ایسا سی کو، موی سر خود آرایش نی؟ نه. او بچه مرسل، تو آرایش کده بوری طرف مکتب؟ نه، او ما آبای دیگه رفقای هم آرایش. تو خبر که لالای تو دمیزی چیزا غدر محکمه، بعد چی مایه چیزا تو بسن چیکار می‌کنی جور نی بچه؟ خود خبر که ما از چیزا بعد ما دختر مردم نمی‌تونه، ما نمی‌خوایم او کس تعریف تر کنه. رفقای ما می‌تونه دیگه. نه، تو رم گفتم، رفقای تو رم پاکو گفتم، پاکو. نه. او دختر، دیگه اوش نکنم که می رقم آرایش کنی. آخرین روز دیگه. آ مرسل بچه، گپ لاله خو گوش کو. تو خبر که لاله تو میت غیرتی، خوش نمایه. یا روز مایه ده خانه میگه دختران مردم آرایش کده، فلانی آرایش کده. امزی چیزا لاله تو بد بور، گپش گوش کو، خب؟ آفرین بچه، برو دیگه طرف مکتب. آخر تو برو، ما مکتب مورم. لالم خیال کدم آرایش خو پاک کدم، پس آرایش. رفقای ما آرایش مونم، من خود خو آرایش مونم. باز تو بسم آرایش کدی؟ بیا خانه، بیا تو، بیا. بیا اینجا خانه، بیا. بیا خانه. ها، چیز خلاصه بچه؟ چیز خلاصه؟ چیز کار شده؟ پسم خود خو آرایش کده. ما چند دفعه گفتم ما از وا حساسیت درم، پسم این آرایش نه. هو، آ بچه چیکار آرایش کده؟ تو را لالت نگفت آرایش کده؟ ده کجای بچه خو آرایش پاک طرف مکتب رفته؟ از اون سنم، از ما سنم لباش جو سرخ سرخ. او بچه، تو چیکار مونی؟ خبر نداری که لالت خوش نمایه؟ چیکار مونی بچه؟ آ؟ تو را بگی. دیگه آرایش مونه دیگه. خو دوستای تو مونه بچه، امی لالت کس امزی چیزا خوش نمایه، بد بوره، خو چند دفعه میگه. بابا، تو امیر از راه بر کده، نه ترس از ما داره، نه از آتیم، نه از تو. آ بچه، ما چیز کار کدم؟ ما چیزی را از راه بر کدم؟ حال دختر جوان شده، بل خود خو آرایش کنه، کم کم خیر چمای خو سرمه کد، رفقاش هم امی رقم مونه. حال دختران تینه ده کلگیش امی رقم خود خو چمای خو سرمه کده موره. حال آقای تو خو، اما خزم نمیره چمای خو سرمه کنه، لا آقای تو خوبه. دیگه دختران سی کو میگره کجل می‌زنه، چمای خو سرمه نه، پن قلم ده چیم خو مودانه، لبای خو سرخ مونه، به قد گدم بوشته خورده. آقای تو خو خیره کم کده، یک روز کده. او یا خو لامذهب آرایش خود خو مونه، امی بچگا سن سن ما بد مایا. او بچه، ما چیز بگیم دیگه، ولی خب خیر، هم آتش که مو بودم، همی قدر بخشی زی اجازه هم دادن، پناش ده خدا آتش مسافر. حال تو خود سر زیاد تیاتی منی؟ خو ما از آرایش حساسیت درم، ولی دخترا روش نمیگه که سرم بد مخوره. خو دخترا سر تو بد مخوره، خو خیر، آقای تو فرق ننه، حالا مو قدر بله کم چمای خو سرمه کده بوره. حالا می جوان شده، حال شوق نکنه، کی شوق کنه؟ بابا، بیا ده پیش ما ایستو فیصله کنی. بچه، چیز فیصله کنی؟ یا اگر ای ده مکتب نموره، ده خانه، ده کن خانه میشه، خو بیل آرایش کنه. اگر ده مکتب موره، اون آرایش نکنه. حال بچه، تو حال وقت شده که دختر از من میگه مکتب موره، یعنی رقم. حال کل واگ زده دست آتش، تو خود سر زی آتای منی؟ خب ما مقصد فیصله گرفتم. حالا تو بچه خود که تکتر نکن، تو از یک دریزه ای. آبای، ما غیرتی نمی‌خوایم. غیرتی تو غیرتی، بچه فقط چمای خو سرمه کده. او آقای بچه، چیز میگه، لاله تو میگه که اگر مکتب موری باید آرایش نکنی، ساده بوری، در غیر از صورت میگه میش ده خانه بشی. ما نمی‌خوایم دخترم از ما وری بی‌سواد صبح تا شو ده دست شکوک باشه، ده خانه بشه. ما می‌خوایم تو درس بخوانی بچه. حالا چیز کنی تو؟ من باید دیگه بگیره. خواست گفت نمیشه بچه. او بچه، بیل بچه من یک چمای خو سرمه کده بوره. رفیقان شوی پیش رفیقان شرم میشه. نه، نه، ما خوش وای، به حال از تو. رفیقاش گپ می‌زنم. صبح روز پس خاتون از تو را مینگیرنم. چی رقم باشه؟ بیچاره را شاید دید نیلی که چما مخ سرمه کنه. ما حساسیت دارم، اصلا بله خاتون خو آرایش نمی‌کنم. پس مینگرنم بچه؟ پس مینگرنم تو حالی آقای خو ره نمیری دی. جمع کن آرایش منه. سکانی؟ نه، آرایش از من. نه گفتم. سکانی؟ سکانی بچه؟ آرایش می‌کنم. نه. دختر لکو. بگیره خیر، بچه بگیره. بچه، تو زی پس مکتب برو، خود خو آرایش نکن، ما نمی‌خوایم تو از مکتب بومنی. لاله که همی رقم است دیگه، تو غیرتی است، چیز کن. منه. ما سعی کنم که راضی میشی، بازی نی. ها بچه، تو آری قشته که تلفن آقای خو ره می‌گیری چک منی؟ من توپ سایم میاد دست که تو دختر میزنم، ولی دیم کارای تو می‌زنم مکشم تره. تا کلاله تو میچی قار میشه، میش تو میچی بزنم مکشه از ما دخم ممنون. یا کیه؟ جمیله، فاطمه، سکینه است یا کیه؟ این رفقای من. آره، آره. دخترا. نام بچه کار گرفته ده دخترا سیف کرده. بهش ما اگه در زنگ دیم کیه. ها بچه، تو آلی قص شده که تلفن آقای خو ره می‌گیری چک منی؟ آره. بچگاه تبال. ما من نخشم کلگش دخترون تینا آقیله. از کتا قدر هم چی نشد تو سر خوار خو. ما زنده ایم تبال را. تو سر خوار خو ره خمونی. غیرتی است، غیرتی ده جای شی. ای قدر هم نه که بگیری تلفن آقای خو ره چک کنی. ما موبایل استور بگیرم، خودم خو سواد ندارم. آقای تو بدم چک کنم، خوبه؟ سعی کن چیز کار نمیاله. چیز کار نه، چیز کار نی بچه تو؟ خواستم عکس بگیرم. عکس می‌گیره. بچه، اگر قار بشی سر آقای خو، اگر می‌خوای بفهمانی، ده قراری بلدش بگی، تو ده قار نمیشه تو بری پورتو کنی سر از ما بگیری بزنی. ده قراری بگی، بشی بگی آقا اینی رقم اونو رقم، ما خوش نمایه تو سر از قار مشی. او که ده خانه بیلا آرایش کنه. یک زمان سعیم رفته ده برو ده لب سرک شده آرایش نه. او تو ده لب سرک آرایش کدی؟ نه، به ما که از پیش مکتب خو آرایش کده. تو ده پیش مکتب چی کار آرایش؟ خبر ده مکتب کنه که بچه گویا. من تلفنم را. بده، کلمش نگیر، ما می‌گیرم. ما این فساد یعنی تلفنه. حالا تو ما امزینج لبه خو پاک رفت، ما میگم چه لاله تی قص قار خوش که تورش کده که ده پیش مکتب تو خود خو آرایش کده. حالا قار لاله تو جایزه. تو چه کم قمونی لاله تو خوش نداره؟ دختر، تو نکو دیگه می کارا را، لاله تو خوش نداره. بابا، کل رفقای من ندیگه. حالا دختر وای تو توی خود خو زوار جور نکو، یک دختر ساده باش. نمی‌خوام بچگاه یک سنت سعی کنه. لالت غیرتی خوش نمایه میترا. از یک طرف لالت هم راست میگه. خوب نیه که دختر خود خو آرایش کنه بر مکتب. تو بلده درس خوانده موری بچه. ما تور که میگیم کار خانه نمیلم که کنی، به خاطر میزه که میگیم تو درس بخوانی، تو که تا آدم شنی. خیر درس بخوان که تا آدم شدی، از او پس خود خو آرایش کو. خود دیگه. خوب دقیقا یک چادر میزنی سک چیر خم ده برو مره ده کنی می‌خوام ده مکتب مره. بچم، دیگه از پس چیز کنی؟ مکتب موری ساده موری یا که خانه میشه کار خانه را انجام ده؟ لاله تو فیصله ده دیگه، تصمیم. نه، من مریش مکتب مرم، می‌خوام درس یاد بگیرم. موری؟ قول میدی؟ وعده میدی؟ قد از من نگی، قد لاله خو بگی. وعده میدم دیگه نه. خب دیگه نه. بابا، تلفنم بده. تلفن تم از پس فقط روز 1 ساعت دست میدم. تو از پس درس بخوان بچه. فقط وقت 4 تا 5. اون فقط اون 1 ساعت اون. خب دیگه. هر وقت خواست لاله تو اون وقتا میده، بخشی رفیقون خو مو وقتا زنگ ده، خب؟ خب. آره دیگه از چی نکو. او صحیح شد، فیصله شد. این آقای از پس دیگه گفت خود خو آرایش نه، نمی‌تونم چی نماره. صحیح؟ دیگه تو اینا قاش پیشنه خو واز کو، پیندی نگرد دیگه. ایرم بیدی ما را، ما خودم پورتو مونم ده خود. ساعتم را من نه. اون ساعت شی بیدی. اینیش ما قلم خو بگیر بچه. اینیش ما میگم خودم بس بروک رفتم ده قل بس پورتو مونم. بچم دیگه خوب درس بخوان، مفهمه که لالت خوش نمایه امزی چیزا، خوب گپاش گوش که دیگه. یعنی می اولین و آخرین روز باشه که ده خانه جنجال باشه دیگه. ما روز روز جنجال نمی‌تونم. فاصله بر شد، خلاص رفت دیگه. نه، یا اگه مثلا اینا مثلا اگر رایش دیگه ده دیست ازی گوش کنم یا ما ده خانه رو میایی. سی کو لاله تو تو قارشنده. فهمیدی بچه؟ آفرین گل دختر از من. آبه، ما صبح امتحان درم. خب برو درس بخوان. ده چی، تینا خانه برو درس بخوان، ده گمبزی بشی. خب درس بخوان، ما کار خانه رو انجام بدیم. باش بچه، تو برو دیگه، چیز کار داری؟ پشت کار خو برو، کار بار نداری؟ شما برو پشت کار خو برو، پشت کار ما برو. خب برو دیگه بچه، پناه ده خدا. برو دیگه. ای خدا، زمستو همین قریب امروز یک دیگه خر زده کشته ده اینجی. ما اگر همینجی نبودم، همینجی آقای خر زده در اینجی تایلغه کشته ده همینجی. خدای تو، از طرف لاله ازین راست میگه. حق داره لاله شی. ما فکر کردم که دخترم همزین ده خانه آرایش پاک کده، امی رقم رفته خوش ده مکتب آرایش، اپسم آرایش کده. خدای توبه توبه، خوب شد که می چی شد، دختر از گفت شد، وگرنه شما برو شیر گوار باش کنم بخششم.